ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون. إن رحمة الله قريب من المحسنين. وسام سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والكهف والمرض والعلم اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سيد العرب والعجم اسمه مقدس معتر مطهر منبر في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر العلا نور الخدا كهف المرام اسماء الظلام جميل الشيام شفيع الأمم صاحب الجود والكرم والله عزمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وعند سدرة المنتهى ما ورى مقامه وكاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين
رحمة للعالمين راحة العاشقين مراد المستاكين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد بن عبد الله نور من نور الله نور من نور الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله بلغ الأولى بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله وسلموا تسليما سارے حضرات ایک بار علم شریف تین دفعہ کرسی پڑھ دوں جتوں تشریف لے کے آئے سب کا شکریہ ادا کرنا خصوصاً حاجی مرزا فاروق میر صاحب سی او زمزم آپ دبئی تو ہر سال کی طرح اس سال بھی تشریف لے آئے ایک قبلہ والد صاحب رحمت اللہ علیہ دے مرید نے میرے پیر بھائی نے اللہ تعالیٰ حاجی فاروق صاحب کی محبت قبول فرمائے کہ دبئی تو اسپیشل اس واسطے آپ تشریف لے آئے سارے حضرات کا میں شکریہ ادا کرنا اللہ تعالیٰ سب نو عزت عطا فرمائے سب نو برکت عطا فرمائے جو آرزوان ہے کہ اللہ سب کی پوریاں فرمائے آمین اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا ومولانا محمد وصحاب سیدنا ومولانا محمد وبارك وسلم وسلم عليه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين مالک مولا 12 بجے تو لے کے ان تک تیرا اور تیرے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم کا ذکر خیر کیتا گیا ختم غوثیہ شریف پڑھا گیا لنگر شریف کا اہتمام کیتا گیا مالک مولا سب تیری بارگاہ لیے اندر پیش کرنے قبول و منظور فرما اس کا ثواب حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم کی بارگاہ لیے پیش کرنے قبول و منظور فرما حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم کے والدین حضور دیال اولاد ازواج مطہرات 1,24,000 کم ہوئے انبیاء صدیقین شہداء صالحین کی بارگاہ لیے اندر پیش کرنے قبول و منظور فرما حضور غوث اعظم شہنشاہ بغداد یارویں سرکار دی بارگاہ میں پیش کرنے قبول و منظور فرما حضرت داتا گنج بخش علی حجویری خواجہ معین الدین چشتی اجمیری خواجہ قطب الدین مختار کاکی بابا فرید الدین مسعود گنج شکر خواجہ نظام الدین محبوب الہی پیر سیال لجبار پیر میر علی شاہ سرکار دی بارگاہ میں پیش کرنے قبول و منظور فرما حضرت خواجہ پیر سید محمد الیاس شاہ صاحب نور اللہ مرکزہ حضرت خواجہ پیر خادم حسین چشتی نظامی رحمت اللہ علیہ پیر محمد صدیق چشتی نظامی رحمت اللہ علیہ حضرت علامہ مولانا پیر نور محمد چشتی رحمت اللہ علیہ آپ کی بارگاہ لیے اندر پیش کرنے قبول و منظور فرما اس قبرستان اندر جتنی مدفون میں تمام درون صالح ثواب پیش کرنے قبول و منظور فرما حضور دی جمیع امت مرحومہ درون صالح ثواب پیش کرنے قبول و منظور فرما ہاڈے بھائی رفیق صاحب چکرالہ مشرال تشریف لائے رہے والدہ ماجدہ چند دن قبل پہلے وصال کر گیا نے انہاں درون صالح ثواب پیش کرنے قبول و منظور فرما مالک مولا حضور دا صدقہ بیمار مشفع عطا فرما پریشان حالت پریشانیاں دور فرما قرضدارہ نو قرضے تو خلاصی عطا فرما غیرہ دی محتاجی تو محفوظ فرما اپنے خزانہ غیب سے مدد عطا فرما بے طلب عطا فرما بے حساب عطا فرما مالک مولا جتنے احباب تشریف لے آئے نے سب کی حاضری قبول فرما سب نو قدم قدم تے برکت عطا فرما نہ کم مانگ رہے ہیں نہ سوا مانگ رہے ہیں جیسا ہے سقی ویسی عطا مانگ رہے ہیں وصلی اللہ تعالی علی حبیبہ سیدنا ومولانا محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا رب۔ لنگر شریف بالکل تیار ہے سارے حضرات لنگر خانے تشریف لے